سلام تعني هابلي ز خبركم من فتوات تقاتلت مدب سابوين تاي مسلمون كم تلمود نز ساعة الزحرنا يوم حصرتن اوانون زلنا مزينات تحزنا لكم مسنا لنا نسنا مكتالكم نعدم فلما عند نتاتهم نباخم كنبل عزازي جنبار معرب زخون الجنرال مقبي حيله حامي مكبهال دحر مصناح لما عنتي ناب ميديا قلب مبفل تكنزح زصنح حابريتا حاسوت مخانا الرقاقي صلو بسفحنا بخم كنبلينا عزازي بوليس معرب زنبر والكسب بستفصم متقعتي هو تحالف لهم اب صوبا معرب تግራይ ببركز زبولت دفعታት ዝخصص والكسب نيرو بسفحنا بخم كنبلينا بتمساسل ون اب كويت زغاطم موت كلته مكوننات حاويسم اب كينا مزغاط حدغا وحجن زلو حدشت معبالات زملكت حبريتا كنكافلكم من حبيركم نصنحم لايك كومنت شير سبسكرايب مغبار دما فصيمكم ايتزنقوم اب كينيا نيروبي دحري بورتو زناب زغاط مكبيد وحجب وحدو 25 سبات هيوتم كحلف كم زقاله تقليصلهم اب رئيس كتما كينيا بزغاطمه حدغا وحجب براراتات كقارصو زخالو انتخونو ما خاين ون نسعات زاكله تعاصيوم كم زوعلو تقليصلهم بزي مخنيات ون بوحدو 25 سبات كم زموتو صبصاب اسوشيتد بريس تقليصلهم حلفي بوليس نيروبي جورجيا ابز غودي عملكيتو ابز حلفو ملختم قال كابتوم قدات تحيلما قال دما بحدغا الكتريك كم زموتو تقيسلهم سرحيت مدلاين مدحانن تطناخيرو مقصالو زتقاسه انتخون بز مخنيات ناي موتات قصر زوسخل عدل كم زلو تقيسلهم من قد اير كينا براتات كم زقارصن قاليم دما نابي جماجم بحري اتركب كتما مومباسا كم زتزاورم اتمقراص ون ساعات زقصله مخون تقليصلهم وتحدرو حيل اتهاجرنا اغلغلوت حصص هيوت ادحنن محجاز توافيرو كم زلو استقلص انتخون ات برتع زنابه بعربي كم زجمرن مولو ليتون كم زقصله استقلص بتوسخون لعل ميت زخنا مخاين بتزنبر حدغኛ وحج كاب طقبو وصا كم زخنا تتقيسلهم كلتا مكوننات مينستري وشطاو غوديات كويت اب سرحو من حالو كم استقطرو تحبيرو مينستري وشطاو غوديات كويت كلتا مكوننات ات مينستر اب سرحن حالو كم زتقطلو غليصلهم كيت موت اتم سبب سلطانات زرغاغص مغلص والاكوا انت زرغحتم اب اماوتهم جن زرزر حبريتا كاب مخابه تقطيبايا كويت امريكان اسرائيلن ابل علي اسلامويت ريبابليك ايران متقعت كاب زخفتلو علت جميرم كاب ايران بترغاغامي متقعت سب البو نفرتن ميسائلاتن زغطما والاكوان تخونم بترغاغامي تمكتم كمزلا رويترز صبصيبويو يخون بر اتم افسرح اندحلو كم زموت استنغرل مكوننات مس متقعت ايران زتتحاز سلامخونو زرغاغص زخون يخون حبريتا كم زي ترخبايو رويترز حبز غودي عمل كتاب زرغو حبريتا زتقسم ابص انت حزب زوبا معرب تግራይ ዝልዓለ እጃም ከም ዝነበሮ ዝንገረሉን ናይቲ ዞባ ወና አዛዚ ፖሊስ ኮይኑ ክሰርሕ ዝጸንሐ ውልቀ ሰብ ከም ዝተቀተለ ተገሊጹ በኃይልታት ጽንተት አምሓራን አስመላሽ ኮሚቴን ተመዚዙ አዛዚ ፖሊስ ምዕራብ ትግራይ ኮይኑ ከገልግል ጸንሐ ኮማንደር ዋለኝ ተገኘ بعلت 27 لكاتيت 2018 عام تمرت باقوزاترا غز ناب غوندر እንዳተጓዓዘ ቀድሜ አውደ ራፊዕ መታው መንነቶም በዘይ ተፈለጡ ዕጡቃት መጥቃት ተፈጽሞ ከም ዝተቀተለ ይስተገለጸ እዚ አብ ጽንተት ህዝብ ትግራይ ዝልዓለ ኢድ ከም ዝነበሮ ዝንገረሉ ወልቀሰብ በሃንደበታው መጥቃት ህይወቱ ከም ዝሓለፈዩ ዝተጠቀሰ እዚ ወልቀሰብ እዚ ዋና አዛዚ ፖሊስ ምዕራብ ትግራይ ኮይኑ ስራሕ ካብ ዝጀመረሉ ዕለት አብ ልዕሊ ተጋሩ ማእሰርቲ መጭወይትን مقتلتن كاب زفصمو امرارحا سرعه امحرا اتحاد مخوانو ينገረሉ يخونم بر بترغاغام نزفصموم زنبرو ግፍዕታት ግብረ መልስ ክኸውን ከም ዝኽእል ዝተነገረሉ መጥቃዕት ተፈጽሞ ህይወቱ ከሐልፍ ከም ዝኻለዩ ዝተጠቀሰም እዚ ዝልዓለ ሓለዋን ዕጀባን ዝግበረሉ ዝነበረ ኮማንደር በሃንደበታውና ይደባይ መጥቃዕቲ ህይወቱ ከሐልፍ ምስ ምኻሉ ተተሓይዙ ኣብቲ ዞባ ኣብ መምሕዳርን ኣብ ኣዘዝቲ ፖሊስ ዝርከቡ ኣመራርሓ ኣብ ከቢድ ሸቁለት እንድንጋጸን ካቱ ከም ዝኻሉ ተጠቂሱሉ በዚ ምኽንያት ወን ተመሳሳሊ መጥቃዕት ተፈጽሞ ህይወትና ከሐልፍ ይዝብል ስጋት ዝሓደረም ኣመራርሓ እቲ ከባቢ ኣብ መንቀሳቐሳቶም ገደብ ከም ዝገበሩ ተጠቂሱሉ
ዋና አዛዚ ግንባር ምዕራብ ዝኾነ ጀግና ተጋዳላይ ጀነራል ምግበይ ሃይለ ከም ዝሓመመ ብሰፊሑ ክግለጽ ምቕናይ ዝዝከር እዩ። ብርክት ዝበሉ ናይ ጸላኢ ፕሮፓጋንዳን ሓይልታትን ተጋሩን ኣብዚ ጉዳይ ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ብምውፋር ህዝቢ ትግራይ ሓድነቱ ኣስጢሙ ብወገን ጸላኢ ዝመጽእ ዘሎ ናይ ጥፍኣት ምንቅስቓስ ከይምክት ዓሊሞም ሓይልታት ጸላእቲ ካብ ዝተጠቐሙሎም ናይ ፕሮፓጋንዳ ወፍሪ እቲ ሓደ ጀነራል ምግበይ ሃይለ ከም ዝሓመመ ዝገልጹ ዝተፈላለዩ ሓበሬታታት እዮም። ይኹን እምበር እቲ ዋና ኣዛዚ ግንባር ምዕራብ ዝኾነ ጀግና ተጋዳላይ ጀነራል ምግበይ ሃይለ ሎሚ ኣብ ድምፂ ወያነ ትግራይ ከባቢ 2 ሰዓትን ፈረቓን ብምቕራብ ነቲ ዘሎ ህልው ኩነታት ንጹር ሓበሬታ ብምሃብ ህዝቢ ብከምዚ ዓይነት ናይ ሓሶት ፕሮፓጋንዳ ከይታለል መልእኽቱ ክሕልፍ ምዃኑ ተጠቒሱሉ። ህዝውን ንኸብድኹም ሓዲርኩም ኣብ መጽናት ህዝቢ ትግራይ ኣብ ጎኒ ስርዓት ብልጽግና ዝተሰለፍኩም ውሕዳት ፕሮፓጋንዳውያን ሓይልታት እቲ ስርዓት ዝኾንኩም ተጋሩ ህዝውን ኣይረፈደን ናብ ቀልብኹም ተመለሱ። ጽቡቕ ኣለና ከምቲ ዝሓሰብዎ ኣይኮነን ትማልውን ሎሙን ኣይኮነን ጽባሕውን ኣይኸውንን TDF ናይ ህዝቢ ትግራይ ተቋም ናይ ግለሰባት ድልየትን ሕልምን ከሳኸዕ ኣቦሎ ቦሎ ዝኣቱ ተቋም ኣይኮነን። ዘሰለፎ ይፈልጥ፣ ዘቃልሶ ይፈልጥ፣ ትማለበይ ነይሩ ይፈልጥ፣ ሎመበየለ ይፈልጥ። መጻ ዓድል ህዝብ ትግራይ ምስ ናይ በዓል ኩነታት ተዛሚዱ ከመይ ክኸድ ከም ዘለዎን ዝፈልጥ ሰራዊት እዩ። ብጣዕሚ ብሱል ተቋም ጽቡቕ ኣሎ። ኣይመቸወን ዘይምችዎ ብዙሓት ነገራት ኣለዉ። ናብርኡ ምችው ኣይኮነን ግን ክኢልዎ ናብራ ህዝቢ ትግራይ ዘተስተኻኸለ ናብራ TDF ክስተኻኸል ኣይኽእልን። ስለዚ ሓደራ ህዝቦም ዘይጠልሙ ማሕበራውን ኢኮኖሚያውን ጸገም ዘየንበርክኾም ብገንዘብን ብጥቕማጥቕምን ዘይድለሉ ህዝቡን ዓዶምን ህዝቦምን ዘቕድሙ ብታሪኽን መንነትን ተጋሩ ህዝቡን ዘይደራደሩ ጀጋኑ ተጋደልቲ ትግራይ እዮም። ተቋም ኣይኮነን ስዕር፣ ግለሰባት ኣይኮነን ስዕሩ ወይ ጉጅለ ግዛእ ምዛእ ኣይኮነን። ህዝቢ ትግራይ ግን ቀደሙን ሰዓሪ ህዝቡን ክስዕሪ ጽባሕውን ክስዕሪ